Et en parlant d'inspiration et en parlant d'écriture, donc je sais pas, donc le monopole maintenant sur le marché, c'est la chanson Raï. Donc Raï, il a le monopole de l'Ghana. Donc c'est ce qui se vend le plus, les gens qui se le plus. Donc, tu es là, tu es là, tu es là, tu es là, je pense pas qu'il y a des échos par rapport à ce qui se fait. Mais les tubes, tu as donc. Ça dépend, des fois ça arrive, des fois ça arrive en retard. De toute façon, j'ai forcément un temps de retard. Ah, il y a donc un testé. Ouais, c'est un balou, il y a un rayo. Il y a des loups là. Chauffe les paroles là. Déjà dit hey hey, mais il a compris où il est. Pour la suite, Mazir, la suite. Shampoing, shampoing. Ah, gel douche, gel douche. Après shampoing. Alors, هذا البرومير اكستري يا مزير شبا هذه تاع النقاء النظافه من الايمان والوسخ من الشيطان هذه كاع الناس اللي يضلوا يقطعوا في الراي قالك هذوك مسخين ماشي مسخين غير الشامبو سبحان الله دوزيام اكستري تيوب انتر بلانيتير شيره شبا عيني هم بلقي يا راها طايره تنقلني ولا دوري شي وقسي كيردا ولا دي لا كلاس خويا الوغ امازير ها قال عيش وينغو انت مالك هاو هاو كيفن هاو كيفن اه وي جو تروف سا بو موا جو تروف سا مانيفيك جو تروف سي دو لا كومون سا سابيل دو لا بويزي انترغالاكتيك سا دير سا سا جو بونس كو اي فو اتر اي فو اي فو فيفر سا هادي هادي تاع كي ترفد يديك وحدك ما على بالكش تاع يديك بلا ما طالعين وحدهم هكذا وتبدا تجذب تبدا تمحن ابا امازيغ ها شوف لا رياكسيون ها يا زيد الواحد ها يا تاع ماشي بلاش اقلب ايوا انا نقول لكم عند عند والله هو قال نقول لكم عند عند هم يقولوا طاطا ها يا مزيغ ها يا وهذه كيف ها كاين عبسه شابه في الراي تاع اليوم كاين بزاف لي لايف مالغري كاين فوكودور والدنيا بصح راه اون لايف سيدا ومقصر في كاباري ودعوه راهي زاهيه وباينه بلا مقلوبه تما امبوسيبل ما تحسش فهمت كيفاش تما يا دي ميوزيك تو سي كون تيكوت لو راجا جامايكان باغ اكزومبل كي تري برودكتيف كيما الراي كل يوم يخرجوا لك واحد الميت غنيه ما باليش يشانت سور دي فيرسيون انسترومونتال كيل نون با انتوندو افون دي فوا سا شانت فو والدنيا مي وشنو ام في 20 في ستوديو دعوه مقلوبه تحس بلي كاين موفمون حار فهمت شغل انا جو بريفير 10 000 فوا هاد لو راي هدايا كو لو راي ترو سواني ترو بروبر ترو étudié produit à vendre dunia fat fat dou ma gamme dou rouge bien je préfère had l'afsa hadi ma'mara bel ghbar ma kifa qal li jamal la mariol abazi wallah la hadi zid lou ekstri ta machi bla hadi zid عندي بوشيه يدها قهويه اه ليه عندي بوشيه يدها قهويه اللي خفيه ولالي العنف سيدتي وسادتي على كل حال نعاودوا نذكركم لالي العنف عنده بوشيه يديها قهويه هيا فهمني فهدي يا مزير هذه لابواني تاع الموز تاعو قهويه قالك عندي موز بوشيه زدنا زدنا وي معني على كاش كب شو زدنا اكسري زيد شاحن هذه اليوتيوب هذه يا قالت لي شعري مطرطقه وعلى فاهدي واي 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 يا قالت لي شعري مطرطقه وعلى راسي واي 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 هذه امازيغ واش هو يقول شعري زعما وحده قالت له قالت له الشعر يطرطق على على صاحبي زعما وحده قالت له قالت له تسمع عزيز صاحبي نحكم الشعر نطرقو يعني شوف يعني لي بارول يعني امازيغ اي بصح حسين بتقدرش واي واي ومن بعد 3 mois après باش مرق الشانتور كو جو كوني تري بيان ونشتيه بزاف باش مرق بلي واي واي سا فو دير بوركو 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 تسمى في زينتيرفيو تاعهم يقولون وي سا فيدير بوركو بوركو فيف لالجيريا فيف لالجيريا فور فور بزاف تحياتي الخالصة لمحمد بن جنات دونك فوالا هاي اللي كمازيغ شوف دوكا يعني هاي اللي كوشا ويدور يا خويا امل امل كبير للثقافة الجزائرية انا بالنسبة لي هذه هي لا ديريكسيون هذا هو الاتجاه زيدوا لنا من هذه الانواع هذوما اي شوف امازيغ عجبوا الحال بيان سور عجبنا اي با فوالا تكبروا لنا هذه هي دونك جو رابيل امازيغ كاتب لو جروب
Gnawa Diffusion le vendredi 20 mars à la coupole d'Alger. Maintenant, c'est au CDT, au CDT. Au Tenet, le vendredi 27 mars, au Méridien d'Oran. Et ça, où le Méridien, la première fois, Tenet, toi Le Méridien, oui, c'est la première fois. Hadja Chaba. Hadja Chaba, je suis à la salle. J'ai fait une visite de la salle, ça fait deux ans ou là. J'ai eu l'occasion. Même le public oranais, Hadja Chaba. Tout Hadja Chaba. Ou Sidi Blabas. Sidi Blabas, le théâtre régional, c'est Sidi Blabas. Bien. Voilà, c'est une belle salle aussi, c'est une vieille salle. Chaba bizarre, quand je suis un directeur, je suis un par cœur avec la salle. Les coins, les machinistes. Le réha de la salle. Quand je suis un bobat, je suis un les gars. Et ben voilà, Amazir Kat, vraiment, ça nous a fait grand plaisir. Hein, merci à toi. Moi, ça me fait vraiment plaisir que tu sois parmi nous. Et je t'encourage pour le vendredi 20 mars, ou maintenant, c'est DT, c'est DT. Amazir Kat, il a eu la gentillesse de nous offrir 4 invitations à vous faire offrir durant l'émission. Donc, vous aurez 4 invitations durant cette émission. Bon, c'est pas la 30 comme gusto. لي عيطنا يقولنا والله انا حاب نروح نشوف امازيغ نشوف نوا ديفيزيون هيا كلها والله هيا محبه خاطر محبه خاطر ما نلعبوكم ما شقوكمش حنا ما نحبوش نشقوكم هذه هي دونك نعاودوا البروغرام سيداتي وسادتي لو فوندردي 20 مارس على كوبول دالجي فوندردي 27 مارس في ميريديان دوران او لا ثوازيام دات ثوازيام دات لو 29 مارس au théâtre régional de Sidi Blabas et le lendemain, le 30 mars. Très 29-30. Bien. 29-30. Amazir Kateb, film. Atlab, fait film. Elle a acheté des images. L'art, c'est bon. Elle a tourné. J'ai acheté des images. Elle a acheté le hakma, elle a acheté le gdamnaq, elle a acheté le gdamnaq, elle a acheté le gdamnaq. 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 Fahamna le film, le wa'ara da kifaha. En fait, le film, c'est une adaptation d'un roman. C'est un auteur algérien. Il a écrit bzaf al-msarah, il a fait du théâtre essentiellement. C'est son premier roman. Et ça raconte les années 90, en fait, l'arrivée justement du fils, etc. La décennie noire. La décennie noire, mais en rétrospective, à travers l'histoire d'une famille. Donc, c'est pas, le propos n'est pas spécifiquement très politique. Bien. C'est la première fois qu'on chauffe au Amazir comédien. C'est la première c'est fois. La première fois que j'ai un premier rôle, surtout. Parce qu'est-ce qui t'a fait tiquer Ok, je vais le faire. Non, c'est pas ça. En fait, c'est une occasion qui s'est présentée. Il se trouve que ça fait un moment que j'avais envie d'approcher le cinéma, ne serait-ce que pour voir comment ça se passe, sans spécialement prendre pour un acteur, que d'ailleurs je ne suis pas un acteur. J'ai fait ça vraiment comme un défi que je me suis lancé à moi-même pour faire le truc, avoir une expérience. Et je n'ai pas encore vu le film, donc mazal ma la balish wesh... واش راهي تقول هاد الحكايه دونك ان شاء الله فيها خير ونشوفوا الفيلم ان شاء الله انا نحضروا له ندير نشيخوا له يعني يحوسوا على التوزيع مي سيرش انكور اون ديستريبيوشن مازال ان شاء الله يلقاو على كل حال بتيموح يكون يسخد لا بارتي هاو لازم يا خويا خلاص حنا كابك لي زونسيا بتيموح فيها يا خلاص هذاك هو الساعه كيكون بتيموح يا بون كوراج يا مزيا بون كوراج ا توا ابراهيم بون كوراج ميرسي بوكو يعطيك الصحه للي ديتور كي نوزون سوبورتي انفا كي مون سوبورتي توا سي كي تي بورت سوفون مي بون انا جي سي كيزون فان ايفور لي مي نو ماشي كيتش امازير فوالا مي نو ماشي كيتش ايلي فور بوسيبل دي نانيمي لا سواري تاعك امازير مرحبا يسول نغمه راح نكون راح نكون معكم سور سان بيانفينو tu sais bien que chez nous rien n'est organisé. مرة درت انترفيو لأمازيغ كنت في لا شان 3 درت معاه اون انترفيو قال لي واحد جو بوزي اون كيستيون ريبوندالي شغل واسمو رافال حكمتها انا اليبوك سيتي اون 2009 درت بها انديكاتيف تاع ايميسيون اللي هي لو كافي دو لا 3 هاي جوج في لا شان 3 ومازال هذا دوك درت بها انديكاتيف تاع ايميسيون الانديكاتيف نتاع الناس دير تبت تبت انا بديت بامازيغ كي حكى لي واحد ليستوار On a parlé d'art. Merci beaucoup, Amazir. Merci à toi. Merci. Bon courage à tous. C'était un CDT. Le programme continue. Où est-ce que vous ديروح داراي خو ديروح داراي انت تقلوبي بعثنا صحه راقاي بعثنا صحه راقاي هذيك انا درت اي با فوالا معنا امزيغ كاتب مرحبا بك الله يسلمك السلام عليكم واش رايتو صافا راكم تضربوا اي واش دير ضربه حاجه ما انت ماشي بلاني الوغ فواياج سا سي بيان باسي تري بيان كيف بروغرام واش درت اليوم بروغرام هبطت اليوم رحت لباب الواد ورحت لباب جديد درت بليزيور لي روتور بين باب الواد وباب جديد كان عندي دي روبيراج عفايس رحت شفت بحريه رحت شفت واحد الناس داير شفت واحد البحريه حرقوا لهم كاع الفلايك تاعهم في باب الواد
وما فهمتش باسكو ما سرقوا والو، ما سرقوا لهم والو، حرقوا لهم برك الفلايك، وهما حرقوا لهم واحد الخمسه واكوتي زادوا حرقوا 25 وحده وما حكموا هما والو. ما باليش شغل واحد لانارشي، ربي معاهم على كل حال. ربي معاهم. ولا روبيراسي بور ان فيلم سي بور ان كليب، ان كليب سي بور تورني ان كليب تاع تاع غناوه ديفيزيون توجور. واه واه يا هاي الهضره الشابه. دونك امازيغ كتبوا معنا سيدين سادتي ان اكستري تاع اون شونسون، واش من غنيه ابعث لنا تشوف لنا. اقلب اقلب يا راها طايرة. شنو هذا؟ الشيرة شابة. هذه ماشي أمازيغ، هذه الأغنية تاع قني تاع قناوة. أنا تاع أمازيغ. هذه بعثوا لنا بزاف سير فيسبوك، قالوا لنا قولوا لنا غني لنا ان اكستخي، ولكن هذه خلوها لهم بعد.